اے پہلے انڈیا اچ ہوندا ہا سسٹم، اے ہݨ بھولوں والا سسٹم ساݙے کول آئے۔ سمجھن کہ اساں بھولوں ݙتا تے اساں کماندے ودے ہیں۔ لوگ سمجھن، حالانکہ انہاں کوں پتہ اے نہیں ہوندا کہ اساں وی انہاں دے نال بھولوں بݨے ودے ہیں۔ تاں اوندے اچ اے ہے کہ ہݨ جیڑھے نال تصویراں لا کے، مطلب کہ بیوی دیاں، حتیٰ کہ بہن تک نہیں لوگ رکدے، انہاں تصویراں نال لا کے خوش تھئے ودے ہن کہ اساں جیڑھے نا پیسہ کماندے پئے ہیں اپݨی تݙ تے۔ بے غیرتی دی انتہا ہے، تساں اپݨی تݙ تے کوئی نہیں کمیندے پئے ہوندے، ہرگز نہیں کمیندے پئے ہوندے، کمیندے پئے ہوندے وے صرف جیڑھی نال چھوہر کھڑی ہے، مطلب جون ہے، بیوی ہے یا عورت ہے، اوندی تݙ تے توں کماندا پئیں، جتنا کماندا پئیں، صرف ناں توں بݨائی کھڑے اپݨا، بھئی میں پیا کمانا۔ اے تہاکوں چھوٹی جئی مثال ݙینا بھولوں والی، او توجہ کریسو تے ویڈیو وی اینڈ ہو ویسی مثال دے بعد۔ اچھا، اے بھولوں والا نا، جیڑھا بھولوں نپی ودا ہوندے تے بڑبڈے بڑبڈے کیتی ودا ہوندے، او خوش تھیا ودا ہوندا ہے کہ میں بھولوں دی تݙ تے کماندا پیا۔ بھولوں خوش ہوندا ہے جو اے میݙی تݙ تے ودا کماندا ہے۔ ٹھیک ہے، بھولوں آہدے میں ایکوں بھولوں بݨائی وداں، کیوں جو میݙے توں لحظہ نہیں وسدا۔ تے مالک جیڑھا نپی ودا ہوندے، او آہدے میں ایکوں بھولوں بݨائی وداں۔ ٹھیک ہے، ݙوہیں سمجھے نے بھئی اساں جیڑھے نا، اساں بڑی وݙی چیز ہے۔ کوئی چیز نہیں ہوندی۔ اے وی میں ایکوں ایہو آکھاں کہ اے وی بھولوں والا شرع کیتی کھڑے۔ اے سمجھدے بھئی میں وائرل ہاں، میکوں لوگ ݙیہدے، میکوں پسند کریندے۔ اوئے کملا، جیڑھا نال توں بھولݨی کیتی کھڑا ہے، لوگ ایکوں ݙیہدے، ایندی ویڈیو وائرل تھیندی ہے تے ایکوں عوام ݙیکھ کے تے اے ہاں تے پوندی ہے، باقی توں بھولوں نہ پوندا۔